हेलो यूट्यूबर्स, ये मेरी एयरसॉफ्ट गन है। इसको तकरीबन एक साल हो गया है। मैं इसको कभी कभार यूज़ करता हूँ हॉबी के तौर पे। ये KWC की M92 है, जो क्रेटा M9 बेस पे बनी हुई है। इसका कुछ रिव्यू नहीं है, ये सिर्फ इसको एक्चुअली शूटिंग का मुझे रिकॉर्ड करना था, तो मैं सोचा क्यों नहीं एक बार इसको पूरा थोड़ा खोल लें और फिर वापस असेंबल करके शूट करें तो ज़्यादा अच्छा लगेगा। एक्चुअली ये पूरी मेटल की है, इसका पूरा वेट जो है 1 kg 200 grams है। काफ़ी हैवी है क्योंकि फुल बॉडी जो है मेटल है, और ये बस आगे का कुछ शायद ये है ग्रिप, स्पेशल ग्रिप, ये प्लास्टिक है, प्लास्टिक या फाइबर ABS जो होता है। तो चलो इसको लोड करते हैं, يغمق عليك بخويا وعشيري وانا نبغيك بالحق يا ويلي تغلط مره راي شويك وفي قاع الايام زوين يا جو بينا سمعني بالزيان وحلوتني كنقول ليك ما كاينش صاحبي كاين غير لي بلاك مو يبليك الجماعه يجبدك ولا البار يديك كاين غير الكلاب وكاينين والديك ماشي متشائم مما تنبغيش نحلم شحال من عام عرفت حوايج مازال نتعلم عرفت الدياب وعرفت ناج عرفت رجال وعرفت كباش عرفت خصني نختار يا اما سبع يا اما بلاش وحدي راسك شتي تديني ليا بنت وكاع لوباش وهذا ماشي جانكستر راب هذا ماشي كلاش هذا غير السيمبل تراك من خوك اي تو هذا غير السيمبل تراك من خوك اي تو فاز كلشي بلا غير ما فرحتو فين فين اللي تعب فول اوتو فول اوتو كافي امبرسيف هاي ماسكو स्लोमो में भी रिकॉर्ड करूँगा, इससे इसका साउंड और जो ब्लैक एक्शन है बहुत ही रियलिस्टिक लगेगा। तो हम इसमें लोड करेंगे CO2 ऑनलाइन मंगाया था अमेजोन से, शायद याद नहीं अभी। Same things, different days. Same road, same way, نفس البلاصة دايس. تمن بنادم كل نهار كنشوف نفس الوجوه. فيهم اللي حسبت عشيري وفيهم اللي ما غير كنسايس. ما ضحكتش معاك شوية عليا تكايس. ما تنساش عندي جوج دو نايس اند راب فيس. زيد شوية فتش قصقيز عطي بير نيو كيس. ما كتسكتش كطير لاكي فور ان فاكن ويس. راسي عامر ديما تلقاني غير كنفكر. الدنيا غادا غير بالعكس وين عيت وانا صغر. Thank God عندي الراب غير تاني كتب. شنخوي فيه شوية والواقع كان غلط ما كاينش الحل عمرك ترتاح الدنيا عمرة وسخ وخاصك شي سلاح شي ايت شكاية والعالم يتلاح حيت شميت كتلو هو القصر الباح كلشي بلا غير مصلحتو كاين فينا اللي تعب في الصحبة ولاحتو كاين اللي غدرة غير باش يجيب حاجتو معاك زوين ولقدة هاي ورد باحتو كلشي بلا غير مصلحتو كاين فينا اللي تعب في الصحبة ولاحتو اللي غدر الباش يجيب حاجته ماكس وين ضغط هاي ورق بحجو كل ماكس وين ويشكر فيك يغمق عليك بخويا وعشيري وانا نبغيك بالحق يا ويلك تغلط مرة راي شويك وفقع لي يام زوين اللي دوس وراي نسيك بس سمعني مسيان وحلوتني كن كليك ما كايش صاحبي كين غير يبلك مو يبليك الجماعة يجبدك ولا البار يديك كان غير الكلام وكينين والديك ماشي متشائم مما تنفيش نحلم شحال منها ما عرفت حوايج ما زلت نتعلم عرفت الدياب عرفت ناج عرفت رجال وعرفت كباش عرفت خصني نختار يا اما سبع يا اما بلاش وحدي راسك تاليت بين الياب انت وكاع لوباش وهذا ماشي جانكستر راب هذا ماشي كلاش هذا غير السيمبل تراك من خوك اي تو تفاس هذا غير السيمبل تراك من خوك اوكي يا بيان فايرين تيست كارينغ اسكا كلشي بلا غير مصلحتو كاين فينا اللي تعرف الصحبة ولا حتو كوكا بلسه باش يجيب حاجتو معاك زوين في اللحظة هاي ورد باحتو كلشي بلا غير مصلحتو كاين فينا اللي تعرف الصحبة ولا حتو اللي غدر غير باش يجيب حاجتو معاك زوين في اللحظة هاي ورد باحتو الشي اللي قلت
علاقة الناس اللي كان عارفه فلاكو عش كيني شي رجال ومالش باقي غير امتي بيساب هوميز Respect. كل نهار كنشوف نفس الوجوه فيهم اللي حسبت عشيري وفيهم اللي ما غير كنسايس اضحكش معاك شوية عليا تكايس ما تنساش عندي جوج دي نايس زيت شوية فاش كنسقي جابي بار نيو كايس ما كنسكش كنطير لاكي فور فاكن ويس راسي عامر ديما تلقاني غير كنفكر الدنيا غادة غير بالعكس وين عيت ما نصبر تان قاد عندي الرقم تبقشي نكشب شخو فيه شوية ومن الواقع كنهرب ما كانش الحل عمرك ترتاح يا عمرو وسخ وخاصك شي سلاح شي ايت شكاي والعالم يتلاح حيت سميت كتشرو هو القحو باح كلشي بلا غير مصلحتو فين فين اللي تاكل صحبة ولا حتو في اللي غدرة دير باش يجيب حاجتو Respect.